أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعنه عن النبي صلى الله عليه وسلم قال. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن يەنە رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى ئوقۇپ، مۇشۇ يېتىم بالىلارغا، قىز بالىلارغا مېھىر-مۇھەببەت، يەنى مېھرىبانلىق قىلىش، ئۇلارنى مانا بېقىپ، مانا چوڭ قىلىش، شۇنىڭدەك غېرىب-مىسكىن كىشىلەرگە ئېھسان ۋە خەير-ئېھسان قىلىش. مانا مۇشۇ توغرۇلۇق قۇرئانى كەرىمدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ھەدىستە نېمە دېگەن؟ مانا مۇئمىن مۇسۇلمانلار بۇلارغا قارىتا قانداق بولۇش كېرەك دېگەن. مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇنىڭغا ئالاقىدار بولغان بىر قانچە ئايەتنىڭكى مەنىسى ئوقۇلدى. ئۇنىڭدىن كېيىن مانا يەتتە دانە، ئالتە دانە ھەدىس ئوقۇلۇپتۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى ئالتە دانە ھەدىس ئوقۇلغاندىن كېيىن ھازىر يەتتىنچى ھەدىسكە كەلگەنتۇق. يەتتىنچى ھەدىستە يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يېمەكنىڭكى ئەڭ ئەسكىسى، يەنى ئەڭ ئەسكى يېمەك شەرئىي تەرەپتە نېمە ئۇ دېسە، ئەڭ ئەسكى تەرەپ، ئەڭ ئەسكىسى شەرئىي تەرەپتە دىنىمىزدا بىر توي زىياپىتىنىڭكى يېمىكى دەيدۇ. ۋەلىمەت دەپ كەلسە، ئەسلى مۇشۇ توي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئادەملەرنى قىچىرىش ئارقىلىق مانا زىياپەت بەرگەن يېمەكنىڭكى ئۆزىنى ۋەلىمەت دەيدۇ ئەرەبچىدە. مانا مۇشۇ بىر يېمەكتۇر. يەنى قانداق دېسە، مانا توسۇلىدۇ شۇ توي زىياپىتى يېمەككە، ئانداق بىر كىشىنىڭكى كېلىدۇ ئۇ ئۇنىڭغا. مانا شۇ توي زىياپىتى كەلگەن كىشىنى نېمە قىلغان گەپ؟ توسىدىغان گەپ. ئو، سىزنىڭكى بۇ يەردە دەۋەت قىلمىغانتۇق، سىزگە باغاق ئەۋەتكەنما؟ سىز كىرمەڭ بۇ يەرگە دەپ نېمە قىلىنىدۇ؟ توسۇلىدۇ. ۋە قىچىرىلىدۇ شۇ توي زىياپىتىگە، ئانداق بىر كىشىكى ئۇنى ئۇنىمايدۇ. يەنى ئۇنىڭ مېنى باغام يوق، يەنى قورسىقى توق. قورسىقى توق، ئېھتىياجى يوق. بېرىشقىمۇ ئېھتىياجى يوق. مەن مۇشۇنداق بىر باي تۇرسام، مەن مۇشۇنداق بىر ئادەم تۇرسام، مېنى بارمىساممۇ بولىدۇ دەپ، ئاشۇنداق قىلسىمۇ ئۇنىماي، بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ۋاي، بېرىپ بەرسە دەيمەن، ئانداق قىلسام، مانداق قىلسام دەپ، ئاشۇنداق قىلىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا غېرىب-مىسكىنلەر كەلگەن بولسا، ئۇنى قىچىرمايدۇ. ھەتتا خوشلىشىپ كەتسىمۇ، تونۇشۇپ بىلىشىپ كەتسىمۇ، ئۇنىچۇ قىچىرماي تۆۋەن كۆرۈپ، ئۇ يەرگە قىچىرىپ، ئۇنى قانداق نېمە پايدىسى دەپ. مانا مۇشۇنداق زىياپەت، مۇشۇنداق بولغان، مۇشۇ توي زىياپىتىنىڭكى ئۆزى، مانا دىنىمىزدا ئەڭ ئەسكى نېمە؟ زىياپەت. ئەڭ ئەسكى زىياپەتچۇ بۇ. ئەمدى بىر كىشىكى ئەمدى ئىجابەت قىلمىسا، ئۇ كىشى دەۋەتكە. ئەمدى بۇ مەن باي دەپ ئەمدى بارماي، مەن باي، ئانداق ئىشىم، مانداق ئىشىم بار مېنىڭكى، چوڭ ئادەممەن، ئۇنداق تويغا بارىمەن، مۇنداق كىشىنىڭ دەپ. مانا شۇ ئادەم ئاشتاق توسۇنى ئۇنىماي، ئۇ ئادەم قىچىرىپتۇ. قىچىرغاندىن كېيىن بۇ ئادەم شۇ دەۋەتكە شۇ ئۇنىماپتۇ. ئۇنىماي بارمىغان بولسا، جەزمەن ئۇ ئادەم ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئاسىي بولغان بولىدۇ. ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قارشى چىققان بولىدۇ. ئەمدى بۇ ئادەم ئالاھىدە ئادىمىي تىپ ئۇ ئادەمنى قىچىرغان بولغاندىن كېيىن ھۆرمەتلەپ، ئۇ نېمە قىلىپ، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنى ھۆرمەتلەپ قالغاندىن كېيىن، باي، چوڭ ئادەمنىڭكى ئۆزى ما ئادەمنى كۆزگە ئىلماسلىقى ئۆزى نېمىدىن چىقىپ چىقتى؟ يەنى قول ئىلكىدە يوق دېگەندەك. ئەمما بۇنىڭكى قول ئىلكىدە يوق دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان ۋە ئىسلامنىڭكى ئۆزىنى، شۇنىڭدەك قۇرئان، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى بۇ ئادەم كەمسىتكەن بولدى. مانا بۇ نەرسە كەمسىتكەن بولغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى بولغاندىن كېيىن، ياخشى ئادەم بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارشى چىققان بولدى. شۇڭا بۇ ئادەم ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە قىلغان بولدى؟ قارشى چىققان بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىز مېھرىبانلىق قىلىشنىڭكى ئۆزىدە، مانا غېرىب، مىسكىن، بىچارە، كەمبەغەللەرنى قىچىرىش ئارقىلىق بۇلارنى نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا بۇلارغا مېھرىبانلىق قىلىپ، ئۇنىڭغا خەير ئېھسان قىلىپ، قىچىرىپ قورسىقىنى تويغۇزۇشى كېرەك. ئەمدى مۇشۇ توي مەسىلىسىنىڭ ئۆزىدە بۇمۇ بولۇپمۇ باشقا زىياپەتمۇغۇ ئانچە نېمە ئەمەس. مۇشۇ دىنىمىزدا بولۇپمۇ توي زىياپىتى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭغا قىچىرىشنىڭكى ئۆزى مۇھىم دەپ، بۇنىڭغا بېرىشنىڭ ئۆزى ۋاجىپ دەپ قارايدۇ. باشقا يەرگە قىچىرسا، ئۇمۇ نېمە ئەمەس، ۋاجىپمۇ ئەمەس. ئەمما توي زىياپىتىنىڭكى ئۆزىگە بېرىشنىڭكى ئۆزى ئەڭ مۇھىم ئىشلارنىڭ قاتارىدىن دەپ قارايدۇ. ئەگەر شۇ جاينىڭكى ئۆزىدە مۇنكەر، ھارام ئىشلار بولمىسا، مانا ئۇ ئادەمنىڭكى بېرىشقا ياكى، بىر ئىش چىقىپ قالدى ياكى ئۇنداقچۇ ئىشلارچۇ بولمىسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ يەرگە بېرىپ شۇ ئىشنى بىر، دىننىڭ ئەھكامىنى بويىچە ئىش قىلالايدىغان مۇنداق بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئاياغ بېرىش نېمە ۋاجىپ. ئەمما ئۇ يەردە مۇشۇنداق ھارام، مۇشۇنداق بىر ئىشلار بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەرگە بېرىش نېمە ئەمەس ئۇ؟ ھارامچۇ ئەمەس، يەنى دۇرۇسچۇ ئەمەس. يەنە بىر رىۋايەتتە سەھىھەيندە بار. سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمدا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسىدىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. نېمە دېگەن؟ بىئسەت تائام تائامۇل ۋەلىمە. مانا ئەجەبمۇ ياخشى، يا ئەجەبمۇ يامان بىر يېمەك باركى، ئۇ يېمەك نېمە يېمەك؟ توي زىياپىتىنىڭكى يېمىكى بەك يامان يېمەك ئۇ. نېمانداق ئەسكى، نېمانداق يامان يېمەك ئۇ. قانداق دېسە، قىچىرىلىدۇ ئۇ توي زىياپىتىغا بايلارنى ۋە كەمبەغەللەرنى تەرك ئېتىلدى ئەمەسمۇ؟ مانا مۇشۇ يېمەك ئەڭ ناچار، ئەڭ ئەسكى يېمەك دەپ قارايمىز بىز دىنىمىزدا، دەيدۇ. ئەمدى ئەڭ ئەسكى، ئەڭ يامان دەپ قارىغاندىن كېيىن بۇ زىياپەتنىڭ ئۆزى ئۇ نېمە ھارام دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا دۇرۇسچۇ ئەمەس، دېگەنچۇ گەپ ئەمدى. ساۋاب بولمايدىغان، گۇناھ بولىدۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى باي ئادەمنى قىچىرىۋېرىپ، ئۇ ئادەمنى توقنى تويغۇزۇۋېرىپ، ئۇنىڭدىن باشقا كەمبەغەل ئادەمنى ئۇنى قالدۇرۇپ قويۇپ، ئۇنىڭغا ئايرىم مۇئامىلە قىلىپ ياكى ئۇلارغا قىچىرماي قېلىشنىڭ ئۆزى، بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر بىر جىنايەت ئەمدى. دىنىمىز مۇشۇنداق غېرىب مىسكىنلەرگە مېھرىبانلىق قىلىش، قورسىقىنى تويغۇزۇش، ئېھسان قىلىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ ئەمدى. ئەمدى بۇ توينىڭكى ئۆزىدە ئەمدى تۇغقانلىرى، تونۇش بىلىشلىرى، مەن ئاشتاق ئادەمكەن. ئەمدى تونۇش بىلىشلىرىنىڭ ئىچىدە ئاشتاق كەمبەغەل، سەل تۆۋەنرەك ئادەم باركەن. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، مەن ئۇ ئادەمنى قىچىرىپ، مانى قىچىرىمەن دېيىشنىڭ ئۆزى بولمايدۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى نېمىسىگە ئاساسەن، ئاشۇنداق ئادەمنى ئارىلىشىپتۇ، ھەم غېرىب مىسكىنلەرنى كەلگەن ۋاقتىدا ئۇنىڭغا ياردەم قىپتۇ، ھەم ئۇنچىۋالا ئائىلە بېرىپ كېلىشىدىغان بىر تۇغقان، مۇنداق بىر دوستلۇقمۇچۇ يوقكەن. ئۇ چاغنىڭ ئۆزى بۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادىمىكى مانا ئائىلىسى قوشۇۋالسا. يەنى ئۇ، ئالە يەئىلۇ دەيدۇ. يەئۇلۇ ئەۋ دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئائىلىسى قوشۇپ پۈتۈن ئىشلىرىنى ئۈستىگە ئېلىپ، مانا بېقىپ، تەربىيەلەپ مۇشتاقچۇ قىلدى دېگەن گەپ. يەنى، دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بىر ئادەم مۇشۇ ئىككى قىزنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ بېقىپتۇ. مانا بېقىپ، يېتىمكەن يا يېتىم ئەمەسكەن. مانا ئۇنى پۈتۈن ئىشلىرىنى ھەممىنى قىلىپ بېرىپ، مۇشۇنداق بېقىپ، مۇشۇنداق ئېغىرلىقىنى كۆتۈرۈپ، ئاندىن كېيىن تەربىيەلەپ، رەسمىي يۇقىرى مەكتەپكە، يۇقىرى يەرگە ئاپىرىپ، ئادەمدەك ئادەم قىلىپ، قىز بالىدەك قىز بالا، مۆمىن مۇسۇلمانلاردەك لايىق قىلىپ ئاشتاققان بولسا، ھەتتاكى بۇ قىز بالىنىڭ ئۆزى نېمىگە يېتىپتۇ؟ بالاغەت يېتىپتۇ. بالاغەت يەتكەن قەدەر. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق بولىدۇ ئۇ؟ مانا كېلىدۇ بۇ ئادەم قىيامەت كۈنىدە، مەن ۋە بۇ ئادەم، مانا بۇ ئىككى بارماققا ئوخشاش كېلىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بارماقلىرىنى نېمە قىلدى؟ جۈپلىدى. مانا مۇشۇ ئىككى بارماققا ئوخشاش كېلىدۇ. بۇ ئادەم، مەن مۇشۇنداق بولسام، مېنىڭ ئارقامدىنلا مانا مۇشۇ ئادەم بولىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھەدىسىدە مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بالاغەت يېتىش مەسىلىسى ئەمدى. بالاغەت يەتسە دېدى. بالاغەت يەتسە قانداق يېتىدۇ؟ قىز بالىنىڭكى ئۆزى يېتىشنىڭكى ئۆزى مانا بىر قانچە خىل بولىدۇ. بىرسى، ئۇ قىز بالىنىڭكى ئۆزىدىن ئوغۇل بالىدەك ئاشتاق مەنىچۇ چىقىدۇ. يەنى، ئېھتىلام كۆرىدۇ ياكى بىر ئىش بولۇپ قالىدۇ. ئىككىنچىسى، ئادەت كېلىدۇ. يەنى ئادەت كېلىش ھاماناملا بۇ قىز بالىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە بولغان بولىدۇ؟ بالاغەتكىچۇ يەتكەنچۇ بولىدۇ. مانا بۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ ئۇنى ئۇقىمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن، شۇ قىز بالىنىڭ ئۆزى ئەگەر ئەرگە تېگىپ بۇرۇنقى دەۋرنىڭكى ئاشتاق بولۇپ قالسا، ئېرىنىڭكى مانا ھاجىتى چىققۇدەك مۇنداق دەرىجە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان بولىدۇ بۇ؟ مانا بالاغەت يەتتى دەپ ما ئىشتا، ما دائىرىنىڭ ئىچىدە مۇشۇنداق دەپچۇ ھېسابلايمىز. ئەمدى بۇ قىز بالىنىڭكى ئۆزى، ئەمدى بالاغەت يەتمەي تۇرۇپ، ئاشۇنداق، نېمە قىلىدىغان ئىش بار. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە كىچىك مۇنداق، نىكاھ قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن، شۇ بالاغەت يەتكەندىن كېيىن بىر ئۆيگە كىرىدىغان. مانا مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ قىز بالا شۇنداقكەن. ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقىتتا دەرھال ئېرىنىڭ ئۆيىگە، بېرىۋېتىپ، ئاندىن كېيىن ئېرى بوپتۇ، ئاتا-ئانىسى قوپۇپ، بىز باقىمىز بوپتۇ، ئاشۇ چوڭ بولغان قەدەر دەپ. ئاشۇنداق قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، ئۇ ياردەم قىلمىسىمۇ بولىدۇ. يەنى بالاغەت يەتتى دەپ نېمە قىلىدىغان گەپ، ھېسابلايدىغان گەپ. يەنى دېمەك، مۇشۇ ئىسلام دىنىمىزدا بولۇپمۇ ئوغۇل بالىدا قىز بالىنىڭكى ئالاھىدە بېقىش مۇھىم ئىكەنلىكى، تەربىيەلەشنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى بۇ يەردە بىلىنىدۇ. بۇنى بىر تەرغىب قىلىدۇ ئىسلام دىنىمىز. چۈنكى ئاياللارنىڭكى قىز بولۇپمۇ قىز بالىلارنىڭكى ئۆزى، مەن كوچىغا چىقىشنى ھەم بىر ئىشنى قىلىشنى ئەسلى تەبىئىتىدىن نېمە قىلالمايدۇ، بىلەلمەيدىغان گەپ. ھەم يەنە بىر تەرەپتىن بۇ قىز بالىنىڭ ئۆزى ئوبدان تەربىيەلەپ، مەن ئاشۇنداق، جامائەتكە، جەمئىيەتكە قوشۇپ ئاشۇنداق قىلساق، مەن ھالال ھارامنى بىلىدىغان، ئاشۇنداق ئوقۇتۇپ ئاشۇنداق قىلىپ قويساق، بۇنىڭدىن تۇغۇلغان بالىنىڭكى ئۆزى بىر ئائىلىنى باشقۇرىدۇ بۇ ئايال. ئاندىن كېيىن بۇ قىز بالا، ئۇنىڭ تۇغۇلغان بالىنىڭ ئۆزى شۇ تېخىمۇ ئوبدان بالا بولىدۇ. يەنى ئوبدان بالا بولىدۇ دەپ كەلگۈسىدە تېخىمۇ ئوبدان بولۇشنىڭكى بىر نېمىسى بولغان بولىدۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە. مانا بىر ياتىرىم ياتتۇرغانچۇ بولىمىز. شۇنىڭ ئۈچۈن مانا ئىسلام دىنىمىز قىز بالىلارنى بولۇپمۇ ناھايىتى ئەھمىيەت بېرىشكە، ئۇنى بەك تەربىيەلەپ، مانا رەسمىي، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇسلىم، سالىھە، مۇجاھىدە، ساھابىنىڭكى ئاياللىرىدەك ئاشتاق بولۇشقا نېمە قىلىدۇ؟ تەرغىبچۇ قىلىدۇ. مانا بۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەمئىيەت نېمىدىن تەركىب تاپىدۇ؟ كىشىدىن تەركىب تاپىدۇ. يەنى ئائىلىدىن. ئائىلە مانا ئەر-ئايالدىن تەركىب تاپىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ جەمئىيەتنىڭكى ئاساس ئۇلى بولغان شۇ كېسەك، يەنى ھەر بىر ئەزا ناھايىتى ئوبدان بولغان ۋاقىتتا، ئوبدان، ئوبدان يەرگە ئارىلىشىپ، ئوبدان بولغان ۋاقتىدا ئۇ جەمئىيەتمۇ ئوبدان بولىدىغان گەپ. ئەگەر ئۇ يەنى، جەمئىيەت قىلغان ئادەملەرنىڭ ئۆزى ئوبدان بولماي، پاسىق، ئوغرى، يانچۇقچى، كاززاپ، ئالدامچى، ئاشتاق بولغان بولسا، بۇ جەمئىيەتنىڭ ئىچىگە كىرىپ قالسا، ئاندىن كېيىن بۇنىمۇ بۇزۇۋالىدىغان گەپ. ياخشى ئىشلىمىسە تەسىر قىلالمايدۇ، يامان نەرسىنىڭ ئۆزى بەك ئىشلىك تەسىر قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يامان ياكى ئانداق بولۇشىغا ئاساس نېمىسى قارايدۇ؟ شۇ ئاياللارغا قارايدۇ. ئاياللارنىڭكى ئەنە 9 ئاي ۋە ئۇنىڭدىن باشقا شۇ بالىنىڭكى ئۆزى ئەنە ئەمچەكتىن ئايرىغان قەدەر ئۆزىنىڭكى مانا ئاشۇ قۇچىقىدا تۇرۇپ، ھەممە نەرسە يېگۈزۈپ، ھەتتا چايناپ دېگەنلىدەك يېگۈزىدۇ. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى ئاپتوماتىك ھالەتتە ئاشۇ ئاپىنىڭكى خۇي مىجەز. ئاپىنىڭكى مانا سەۋىيىسى، قانداق پىكىر، سۆز قىلىش، مېڭىش، تۇرۇش، ھەممىسى بالىنىڭكى ئاشۇ بەدىنىگە سىڭىپ كىرىپ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزدا قىز بالىلارنى، ئاياللارنى تەربىيەلەش ۋە ئۇنىڭغا ئىگە چىقىش، بۇنىڭغا غەمخورلۇق قىلىش ئەڭ نېمە ئۇ مۇھىم دەپ قارايدۇ. مانا ئەمەلىيەتتە قاراپ باقىلى. بىزنىڭكى جەمئىيىتىمىزدە ئايال كىشى سەل جانلىق، سەل ماندىغاراق بولغان ئايال كىشىنىڭكى ئۆزى ئىلىملىك، مۇنداق بولغان ئايالنىڭكى، ئائىلىنىڭكى بالىلىرى ناھايىتى ئوبدان چىقىدۇ، ئاتىسى مەسىلەن نېمە بولسىمۇ. ئەمما ئاتىسى شۇنداق كاتتا ئالىم ياكى مۇنداق بولۇپ قالسىمۇ، ئۇ ئايالنىڭكى، ئۇ ئادەمنىڭكى ئايال سەل مادارى بولۇپ قالسا، بالىلىرى، يەنى ئاشۇنداق قۇلاق كەسسە چىقىدىغان گەپ. شۇڭا بالىۋاقىغا ئايال كىشىنىڭكى تەسىرى بەك يۇقىرى. ئاتىسىنىڭكىدىنمۇ. يەنى ما يەردە جارىيەتەينى دەيدۇ، يەنى بىنتەي دېگەن نېمە؟ ئۇ گەپ دەيدۇ. ئەمدى توققۇزىنچى ھەدىس. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. كىردى مېنىڭ ئۈستۈمگە، مېنىڭ قېشىمغا بىر ئايال. كىردى، ۋاھالۇكى، ئۇ ئايال بىلەن باردۇر، ئىككى قىز باركەن ئۆزى ئۈچۈن. بۇ ئايال ھالىتىگە سورايدۇ مەندىن. ۋاي، يەيدىغان بىر نەرسە يوق، بىر نەرسە بەرسىڭىز دەپ سورايدۇ. تاپالمىدى بۇ ئايال مېنىڭ قېشىمدا بىر خورمىدىن باشقا ھېچقانداق بىر نەرسە تاپالمىدى. مېنى يەنە تاپالمىدى دېگەن گەپ، يەنى مەن ھەممىنى ئىزدەپ ياكى ئۆزى كۆرۈپ مۇشۇنداق قىلدى، مەن ئۇنى چوڭ قاراپ باقسام، ئىزدەپ قانداق بىر نەرسە تاپالمىدۇق. پەقەت بىر دانە خورما چىقىپتۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ بىر دانە خورمىنى ئۇ ئايالغا بەردىم. بەرگەندىن كېيىن بۇ ئايال بۇ خورمىنىڭ ئۆزىنى ئۆزى ئىككى قىزىنىڭكى ئوتتۇرىغا تەقسىم قىلىپ بەردى. يەنى يېرىمدىن. ئۆزى يېمىدى دەيدۇ. ئاندىن كېيىن تۇردى بۇ ئايال. ئاندىن كېيىن يەنە چىقىۋېتەي، يەنە چىقىۋەتسەم يەنە چىقىپ قالامدۇ نېمە دەپ تۇردى. ئاندىن كېيىن بىر نەرسە چىقمىغاندىن كېيىن شۇڭا چىقىۋېتىپ قالدى ئۆيدىن. چىقىۋەتكەندىن كېيىن شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭكى، بىزگىچۇ كەلدى، كىردى. كىرىپ كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەردى بولغان ئىشنىڭكى ئۆزىنى. خەۋەر بەرسەم دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى گىرىپتار قىلىنسا، مۇشۇ قىزلارغا بىردە بىر شەي ئېلىۋېرە. گىرىپتار قىلىنىپتۇ. يەنى ما قىزلارنىڭكى ئۆزىگە، يەنى يېتىم، مۇشۇنداق ئاتا-ئانىسى ياكى ۋەلىسى يوق، مانا مۇشۇنداق بىر قىزلار باركەن. شۇ قىزلارنىڭكى ئۆزىنى بۇ ئادەمگە گىرىپتار قىلىپ بېقىنىپ، بېقىشقا ئاشتاقچۇ ئاللا تەقدىرچۇ قىپتۇ. قىلغان بولسا، مانا بىر شەيئى بىلەنكى ئىبتىلا قىلىنىپتىكى، ئاشۇ بالىنىڭكى مانا يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي ھەممىنى بېرىپ، مانا مۇشۇنداق تەربىيەلەپ، ئېغىر يېنىك ئىشلىرىنى ھەممىنى كۆتۈرۈپ، سەبرى قىلىپ، مۇشتاق قىلىپ، مانا مۇشتاق قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم شۇ قىز بالىلارنىڭكى ئۆزىگە نېمە قىپتۇ؟ ناھايىتى گۈزەل ئىشنى قىپتۇ. يەنى نورمال قولنىڭ ئىشىدە ئەمەس. ئىشنىڭكى تەربىيەنىڭ ئوبدىنى قىپتۇ، يېمەك-ئىچمىنىڭ ئوبدىنى بېرىپتۇ. مۇشۇنداق، تۇرالغۇ جاينىڭ ئوبدىنى بېرىپتۇ، گەپنىڭ ئوبدىنى قىپتۇ، مانا ھەرىكەت ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە ئىشنىڭكى ئەڭ گۈزەل شەكىلدە قىلىپ، تەربىيەنىڭمۇ ئەڭ يۇقىرى، ئوبدان تەربىيەسى مۇشۇنداق، مانا يەردە ئوقۇتۇپ، مانا ئاپىرىپ ئوقۇتۇپ، مانا ئەڭ شەكىلدە، ئوبدان شەكىلدە قىلغان بولسا، بولىدۇ، بۇ قىز بالىلارنىڭ ئۆزى شۇ ئادەم ئۈچۈن مانا دوزاختىن پەردە بولىدۇ. يەنى دوزاخ پەردە بولۇپ، مانا بۇ قىز بالىلار دۇنياغا بارغان ۋاقتى ئۆزىدە ما ئادەمنى دوزاخقا كىرگۈزمەيدۇ. مانا مۇنداق نېمە ئىسلام دىنىمىزدا قىز بالىلارنى مانا بېقىپ، چوڭ قىلىپ، بىر قاتارغا قوشۇپ، رەسمىي تەربىيەلەپ قويساق، بۇنىڭكى ساۋابى يەنە مۇشۇنداق دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. مەن ئۇ ئۇبتۇلىيە دېگەن ئىمتىھان قىلىنسا دېگەن بولىدۇ. ئىمتىھان قىلىنسا دېگەن بولىدۇ. ئۇبتۇلىيە دېگەن گىرىپتار، سىنالسا. ئىمتىھان. يەنى سىنالسا دېگەن گەپ، ما قىز بالىلاردىن بىر نەرسە بىلەن سىنىلىپتۇ. يەنى گىرىپتار قىلىپ سىنىلىپ، ما ئادەم، ئاللا تائالا بىر ئادەمگە بىر قىز بالىنى مۇشۇنداق يېتىم قىلىپ، مۇشۇنداق بېرىشى سىناق بېرىدۇ. قانداق تەربىيەلەيدۇ بۇ ئادەم دەپ دېگەن گەپ ئەمدى. ئەمدى يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. ھەم دېدى ئائىشە، كەلدى ماڭا بىر مىسكىن ئايال كەلدىكى، ئۇ كۆتۈرىدۇ ئۆزىنىڭ ئىككى قىزىنى. ئۆزى ئۈچۈن بولغان ئىككى قىزنى كۆتۈرۈپ ئىككى قولىدا، مۇشتاقچۇ كەلدى. ئۇنىڭغا ئاندىن كېيىن مەن ئۈچ دانە، مانا دەپتە، ئۈچ دانە خورما بەردىم، يېمەك بەردىم. بۇ ئايال ھەر بىرىگە شۇ ئىككى قىزدىن بولغان ھەر بىرىگە بىر خورمىنى چۈ بەردى. بىر بېرىپ، ئاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاغزىغا بىر خورمىنى، ئۈچىنچىنىڭكى، ئىككى خورمىنىڭ ئۈچىنچىسى بولغان ئۆزىنىڭ ئاغزىغا ئاشۇنداق كۆتۈرۈۋىدى، يەيمەن دەپ. ئەمدى بۇ خورمىنىڭكى ئۆزىنىمۇ شۇ ئىككى قىزى يەنە تالاشتى. بېرىشنى تەلەپ قىلدى. تائام قىلىپ ماڭا بەر دەپ تەلەپ قىلدى. تەلەپ قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن يېرىپ بەردىم. ھېلىقى ئايال، ھېلىقى خورمىنىڭكى ئۆزى يەيمەن دېگەن ئىرادە قىلغان خورمىنىڭكى ئۆزىنى ئىككى قىزنىڭ ئوتتۇرىسىغا يېرىپ بەردى. ئەمدى ئىككىڭ يېرىم يېرىم يە دەپ ئۆزى يېمەپتۇ. شۇنىڭ بىلەن مېنى ھەيران قالدۇرىدۇ بۇ قىز بالىنى، بۇ ئايالنىڭكى ئىشى ھەيران قالدۇرىدۇ. ئەجەب بىر قىز بالىدىكى ئايالكەن بۇ دەپ. شۇ بۇ گەپنىڭ ئۆزىنى، مانا بۇ گەپنى مەن ھېلىقى قىلدى بۇ ئايال. بۇ قىلغان ئىشنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مۇشۇنداق ئىش بولدى دەپ بەرسە، مانا دەمدە يۇقىرىقى ھەدىس كىردى دېگەنتى باشقا ئەھۋالكەن بۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر دەپ بەرگەندە پەيغەمبەر دېدىكى، جەزمەن ئاللا تائالا جەزمەن ۋاجىپ قىلدى. مانا شۇ ئايالغا شۇ قىلغان ئىشىنىڭكى سەۋەبىنى جەننەتكە ۋاجىپچۇ قىلدى. مانا ئاشۇ ئاپىسى بولغان ئايال، ئاشۇ قىز بالىغا ئاشۇنداق بېقىپ، ئاشۇنداق ئۆزى يېمەي، ئاشۇنداق قىلغانلىقىنىڭكى سەۋەبىدىن بۇ ئايالنىڭكى ئۆزىنى جەننەتكە ئاللا تائالا جەزمەن نېمە قىلىدۇ؟ ئەكىرىدۇ. يەنى شۇنداق ئەكەرگۈدەك ئىشنىچۇ قىلدى بۇ ئايال. ياكى مانا ئازاد قىلىدۇ ئاللا تائالا شۇ ئايالنى شۇ قىلغان ياخشى ئىشىنىڭكى سەۋەبى بىلەن دوزاختىن نېمە قىلىدۇ؟ ئازاد قىلىدۇ. يەنى دوزاختىن جەزمەن ئازاد قىلغۇدەك، يەنى ئازاد قىلغۇدەك مۇشۇنداق بىر ئىشنىچۇ قىلدى بۇ ئايال. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا بولۇپمۇ قىز بالىغا، بولۇپمۇ يېتىم، يەسىر بولۇپ قالغان قىز بالىغا ئىگە چىقىپ، مانا بۇ ئوغۇل بالىمۇ شۇنداق، قىز بالىغا ئىگە چىقىپ، مۇشۇنداق تەربىيەلەپ، مۇشۇنداق قىلىپ قويۇشنىڭ ئۆزى، مانا ئالاھىدە مۇكاپات بار. ئۇ مۇكاپات قاۋۇ؟ دوزاخقا كىرمەي، جەننەتكە كىرىش. ئۇنداق بولغاندىكىن، بىزنىڭكى ئارزۇ ئارمانلىرىمىز جەننەتكە كىرىش. غايىمىز مۇشۇ. مۇشۇ بولغاندىكىن، بىز بۇ دۇنيادا ئەگەر ئاشۇنداق بىر قىز بالىلار، ئاشۇنداق يېتىم يېسىر، ئاشۇنداق مىسكىن، ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، بىز ئۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ بولۇپمۇ يېتىم قىز بالىلارغا ئىگە چىقىپ تەربىيەلەپ، مانا ئاشۇنداقچۇ قاتارغا قوشۇپچۇ قىلىشىمىز كېرەك. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن شەخسىيەتچىلىك قىلساق بولمايدۇ. بۇ مۇكاپات شۇ. ئەگەر ئۇ مېنىڭكى تەربىيەلىدىم، ئۇنىڭكى مەن ئېلىۋالاي دېسە، ھە، ئالسا مەيلى، ئۆزىنىڭكى ئىختىيارى ياكى باشقا نېمىسى بولسا ئۇچالماس. ئەمما ئۆزىنىڭكى ئايالى تۇرۇقلۇغان، ئۆزىنىڭ بالا-ۋاقىسى تۇرۇقلۇغان، ئۇنى يەنە قوشلاپ مۇنداق بىر شەخسىيەتچىلىك قىلىۋاتسا، ئۇ چاغ ئۇ بولمايدۇ. ئەمما ئاشۇنىڭ ئېلىش ئاشتاق قىلىپ ئايەتكە ئاساسەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن بۇنى باقىمەن دېسەم، بۇنىڭ پۇل مېلى باركەن، ئۇنداق بولۇپ قالغان، مۇنداق تەسكەن، ئارىغا بولمايدىكەن، ئۇنىڭ ھەققىنى يېۋالغان ئوخشايمەن دەپ ئايەتكە ئاساسەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن كۆرە مەن نىكاھ ئېلىپلا، مۇشۇنداق قىلىپ، ئەنە بەك مۇشۇنداق قىلسام بولىدۇ دېسە، ئۇ چاغ بولىدۇ. يەنە ئەبى شۇراي خۇۋەيلىد ئىبن ئەمر خۇزائىي رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ، خۇۋەيلىد ئەبۇ شۇراي دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئى ئاللا، جەزمەن مەن، مانا ئۇھەررىج، مانا گۇناھ قىلدى دەپ، مانا نېمە قىلىمەن؟ مانا گۇناھ قىلدى دەپ ھېسابلايمەن ئىككى زەئىپنىڭكى ھەققىنى. ئىككى ئاجىزنىڭكى ھەققىنى بەرمەي يېۋېلىپ، ئاشۇنداق ئادەمنىڭكى ئۆزىنى ھەرەج، يەنى گۇناھ قىلدى بۇ ئادەم، گۇناھى كەبىرە قىلدى دەپ، مۇنداق دەپچۇ نېمە قىلىمەن؟ ھېسابلايمەن. ئۇ ئىككى زەئىپ قاۋۇن، بىرسى يېتىم، يەنە بىرسى ئايال. مانا بۇلارنىڭكى ھەققى بار. يېتىمنىڭمۇ ھەققى بار، ئايال كىشىنىڭمۇ شۇ ھەققى بار. شۇ ھەققىنىڭكى ئۆزىنى بەرمەي، ئاشۇنداق ئېلىۋېلىپ ياكى تولۇق شەكىلدە بەرمەي، ئادا قىلماي، مانا ئاشۇنداق قىلىۋالغان بولسا، بۇ بىر گۇناھ كەبىرە. بۇ گۇناھچۇ بولىدۇ. مەن بۇ گۇناھ قىلدى دەپ نېمە قىلىمەن؟ ئۇنى ھېسابچۇ قىلىمەن. ئەڭ ئېغىر گۇناھ قىلدى دەپ ھېسابلايمەن، دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، بىز يېتىم، مەيلى ئەر بولسۇن، ئوغۇل بولسۇن يا قىز بولسۇن، مەيلى يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئايال كىشى. مانا ئايال كىشىنىڭكى ئۆزىنى كۆزگە ئىلماي، ھاقارەتلەپ، كەمسىتىپ، مۇشۇنداق ھەق ھوقۇقىنى بەرمەي، ئاشۇنداق يېۋېلىپ ياكى زۇلۇم قىلىپ بوزەك ئېتىپ قالغان بولسا، مانا ئىسلام دىنىمىزدا ئەڭ ئېغىر گۇناھچۇ بولىدۇ. بۇ ھەدىس، ھەدىس ھەسەن. بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي ناھايىتى ياخشى ئىسناد بىلەن رىۋايەت قىلدى. ئەمدى ئۇھەررىجۇنىڭ مەنىسى نېمە؟ ئۇھەررىجۇنىڭ مەنىسى ئۇلھىقۇل ھەرەجە دېگەن گەپ. مەن ھەرەجنى، ئۇ ھەرەج دېگەن نېمە؟ گۇناھ. گۇناھ دېگەن نېمە؟ ئاندا بىر كىشىگە زايە قىلىۋەتتى بۇ كىشى ئىككىسىنىڭ ھەققىنى. مانا ئىككىسىنىڭ ھەققىنى زايە قىلىپ ئۇنى بەرمەي، مانا ئۆزىنىڭكى، يېتىم بالا باركەن، ئۇنى زايە قىلىۋېتىپ ياكى جەمئىيەتتە ئىكەن، ياكى جەمئىيەتتە ئىكەن، شۇ ياشاۋاتقان ئۆزىنىڭ مىللىتى، قولۇم-قوشنىلىرى، شۇ جامائەتنىڭ ئىچىدە ئاشۇنداق يېتىملار باركەن. شۇ يېتىمنىڭكى ئۆزىنىڭكى ھەققىنى نېمە قىلىۋېتىپتۇ؟ زايە قىلىۋېتىپتۇ. يەنى كارى يوق، نېمە ئىشىمتى ئۇ؟ مېنىڭ بالام بولمىغاندىكىن دەپ، ئۇنى ئىگە چىقىپ، بىر يەرگە ئەكىرىپ توپلاپ ياكى بولمايدۇ، يا ئۆيلىرىگە، يا بىر يەرگە ئۆي تۇتۇپ بېرىپ، يا بىر يەرگە ئاپىرىپ بېرىپ، مۇنداق چوق قىلماپتۇ. مانا بۇ يېتىم بالىلارنىڭكى، ئۇ يەردىكى جەمئىيەتتىكى ئىنسانلارنىڭكى ئۈستىدىكى ھەققىچۇ مۇشۇ. ئەگەر مۇشۇنى بەرمىگەن بولسا، گۇناھكارچۇ بولىدۇ. بۇنداق، ۋاي يېتىم ھازىر بىزنىڭكى رايونىمىزدا ناھايىتى جىق ھازىر مۇشۇ يېتىم بالىلار بولۇپ كەتتى. ھېچقانداق بىر ئادەم كارى يوق. شۇ ئىشنى قىلدى دېسەك ئىمكان يوق. پۇل بار ئادەم پۇلنى بەرمەيدۇ. مانا مۇشۇنداق قىلىدۇ، نېمە كارىم دەپ. بۇنداق ئىش ئۆتۈپ كەتمەيدۇ. سىزنىڭ، مېنىڭ بالام بار، مېنىڭ بولسام بولدى، ئۇنداق ئىش يوق. سىزنىڭ بالىڭىزنى زادى قىلىسىز، ئەمما يېتىم بالىلار بار. مېنىڭ ۋەتەندە ئاتا-ئانىسى تۈرمىدە، مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن يا شېھىت بولۇپ كەتكەن، مۇشۇنداق بالىلار بار، ھازىر ئىگە چىقسىچۇ قېپقېلىقلىق. ئەمدى بۇ مەسىلىنى قانداق قىلىش كېرەك؟ شۇ ئىشنى قىلما دېگەن ئادەمدە قىلما دەپ غەيرەت بار، ئەمما ئىمكان يوق. ئىمكان بار ئادەمنىڭ ئۆزىدە غەيرەت ھەم ۋىجدان يوق. بۇ بىر نېمىدەك، ئۇ تەخەيدەك يۈرگەن، كارى يوق. يەنى نېمە، ھايۋان ئېشەكتەك دەيدۇ، تەخەي كارى ئىگىسى يوق. مۇشۇنداق يۈرگەن. بۇنداق ئىش شۇ بولمايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئايال كىشى. يەنى ئايال كىشى دەيدۇ، يەنى ئايال كىشىنىڭكى نېمىسى بار؟ مانا ئاياللارنىڭكى مەيلى تۇل بولسۇن ياكى ئۆزىنىڭ ئايالى بولسۇن يا بالىۋاقىلىرى بولسۇن، مانا بۇ ئاياللارنىڭ بولۇپمۇ مانا ئاياللارنىڭكى شۇ كىشىنىڭكى ئۈستىدە، ئەر كىشىلەرنىڭ ئۈستىدە شۇنداق ئوخشىمايدىغان ھەق ھوقۇقچۇ بار. مانا شۇ ھەق ھوقۇقنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم توغرا بىر جايدا ئۇنى ھەل قىلىپ، مۇشۇنداق ئادا قىلىپ بەرمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئايالنىڭكى ئۈستىدىكى ھەققىنى زايە قىلىۋاتقان بولىدۇ. زايە قىلىۋاتقان قانداق؟ مەسىلەن، تۇلۇپ كەپتۇ بىر يەرگە ئەگە تېگىپچۇ، ۋاي ئەگە تەگسە مۇنداق قىلسا دېيىش. غېرىب مىسكىن، مۇشۇنداق ئۆيى يوق، مۇشۇنداق بىچارە، مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇنىڭچۇ قولىدىن كەلگۈچە ياردەم قىلىش. ھەم ئۇنىچۇ ئىشنى قىلالايدىغان، مانا ئوقۇيالايدىغان، بىلالايدىغان شۇ قىلىش. بۇ بىزنىڭكى ئالىم بىلەن ئارىلىشىپ، ۋاي بىر مۇسۇلمان، بىر مىللەت، بىر خەلق دېيىشىمىزنىڭكى سەۋەبىدىن بىزنىڭ ئۈستىمىزگە بۇلارنىڭ ھەققىچۇ ئۆتۈپ قالدى. مانا مۇشۇ ھەقنىڭكى ئۆزىنى بىز ئادا قىلمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ ئېغىر گۇناھ قىلغان بولىدۇ. پەيغەمبەر مۇشۇنداق قىلىمەن دېدى. ۋە مانا دەيدۇ ئاخىرىدا يەنە ھەزەر ئەيلىتىمەن، ئاش ئىشتىن ناھايىتى يېتەرلىك دەرىجىدە مەن دىققەت قىلىشقا نېمە قىلىمەن؟ مەن ئۈندەيمەن. مەن ئۇ ئىشتىن ناھايىتى مۇستەھكەم، ناھايىتى قەتئىي شەكىلدە مەن ئۇنىچۇ نېمە قىلىمەن؟ زەجىر، يەنى ئۇ ئىشتىنچۇ قورقۇتىمەن. ئۇ ئىشتىنچۇ ئۈركۈتىمەن دېگەن گەپ، يەنى ئۇھەررىجۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن يېتىملار بىلەن ئاياللارنىڭكى، بولۇپمۇ تۇل ئاياللار، ئىگە-چاقىسىز قالغان ئايال، بىچارە ئاياللارنىڭكى، مانا ئەرلەرنىڭكى ئۈستىدە بولغان ھەقلىرىچۇ مۇشۇنداق ئەمدى. مېنىڭ نېمىتى نېمە ئەمەس. سىز قولىڭىز كەلگۈچە ھەممىمىز قول قولغا تۇتۇپ، مۇشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك؟ ياردەمچۇ قىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن ھەققىنىچۇ، ئۇنىڭ ئۈستىدىكى ھەققىنى بەرگەن بولىمىز. يەنى بۇنىڭكى ھەققى قانداق ئۆتۈپ قالدى، مەن بىر نەرسە ساتمىسام دېيىشىمىز مۇمكىن. ئۇنداق ئىش يوق دىنىمىزدا. ساتىپ تىجارەت قىلىپ، بىر ئىش قىلسىڭىزغۇ، ئەسلى ئۆتۈپ قالدى ئۇ باشقا ئىش. ئەمما مېنىڭكى قېرىندىشىم، بىر مۇسۇلمان، بىر يەرلىك، بىر مىللەت، بىر يەردە ياشاۋاتىمىز دېگەندىن كېيىن، سىز قانداق ياشىغان بولسىڭىز، شۇنىڭ شۇنداق ياخشى ياشىغۇسى كېلىدۇ. بۇ بىر ئىنسان. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ھەققى شۇ، شۇنداق ئۆتۈپ قالغاندىكىن ئۇنى بېرىشىڭىز كېرەك ئەمدى. 12-ھەدىس. مۇسەب ئىبن سەئىد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ مۇسەب. كۆردى سەئد. سەئد ئىبن ئەبى ۋەققاس دەيدۇ، يەنى ئاتىسى ئىكەن. شۇنداق دەپكى جەزمەن، مانا بۇ سەئد ئۈچۈن باردۇر، مەن ئارتۇقچىلىق بار ئۆزىدىن باشقا ئادەمگە. مۇنداق قاراپ سەئد ئىبن ئەبى ۋەققاس بولغاندىن كېيىن قاراپ باقسا، مانا ھەر باتۇر دۈشمەننى ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قىلىپ، ئىشلارنى قىلىپ، غەلىبە قىلىپ، ئاشۇنداق قىلدى-دە ئەمدى. ئۇنىڭ باشقا، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولغان ئىش. شۇنداق بولغاندىن كېيىن ھەر ئۇرۇشقا بارسا ھەممىسى غەلىبە قىلىۋاتقان، ئۇنداق بولسا مەن بىر سەئد ئىبن ئەبى ۋەققاسقا ئوخشايمەن دەپ ئۆزى مۇنداق قاراپ شۇ، مۇشۇ شۇ نېمە قىلىپ قالدى ئەمدى، ئويلاپ قالدى. بىلىپ قالدى. يەنى خىيال قىلىپ قالدى. خىيال قىلغاندىن كېيىن بۇنى شۇ پەيغەمبەر ئۇقۇپ قالدى ھەرىكىتىنى مۇنداق قىلىپ. شۇ پەيغەمبەر دېدى، ھەل تۇنسەرۇنە ۋە تۇرزەقۇنە ئىللا بىزۇئەفائىكۇم. سىلەر پەقەت ياردەم قىلىنىسىلەر ۋە رىزىق بېرىسىلەر كىم بىلەن؟ سىلىنىڭكى ئاجىزلىرىڭ بىلەن. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە ياردەم قىلىپ، ۋوي، مەن سەئدتىن قوپ، سەن قوپۇپ، سەئد ئىبن ئەبى ۋەققاس. مەن ئاۋۇ ئۇرۇشقا چىقىپ، مانى غەلىبە قىلدىم، مانى ئولجا ئالدىم، ئانداق قىلدىم، مانداق قىلدىم، مەن ئۇنىڭ ئۈستىدە غەلىبە قىلدىم، دەپ ئۆزۈڭگە تەمەننا قىلىپ ئۇنداق قىلما. بۇ نېمە بىلەن بولدى؟ بۇ ئاشۇ ئۇرۇشقا چىقالمايۋاتقان بىچارە، غېرىب، مىسكىن ئەرلەر، ئاياللار، يېتىملارنىڭكى سەۋەبى بىلەن ئاندىكى سىزگە ئاللا تائالا ئاشتاق قۇدرەت، ئاشتاق ئىمكاننى بېرىپ، ئاندىكى بۇنىڭ ئۈستىگە غەلىبە قىلىپ، ئاندىكى پەتھى قىلىپ، ئانا شۇنىڭ بىلەن ئاندىكى ئولجا ئەكەلدىڭىز. شۇنىڭ ئۈستىگە غەلىبە قىلدىڭىز. بۇ ئۆزىڭىز كۈچىچۇ ئەمەس. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى بىر يەردە ئاشۇنداق ناھايىتى ئىناۋەتلىك، پۇلى جىق ياكى ئابرۇيلۇق ياكى ھوقۇقدار، ئاشۇنداق ئۇرۇشتا يا غەلىبە قىلىشنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭكى مەلۇم جەھەتتە ئۆزىنىڭكى شەخسىي ئىشى بولسىمۇ، لېكىن ئومۇمىي جەھەتتە ئاللا تائالانىڭكى ما ئادەمنىڭكى تەرىپىدە بولغان غېرىب، مىسكىن ئاياللار ۋە بىچارىلەر، يېتىملارنىڭكى سەۋەبىدىن ئا ئادەمگە ئاللا ئىمكاننى شۇ ئاشتاق قىلىپ بېرىدۇ. شۇنداق قىلىپ بەرگەندىكىن شۇنىڭكى ۋاسىتە، مانىڭ ۋاسىتە بىلەن ئاندىكى بۇلار ئاندىن كېيىن بۇنىڭ رىزقىنى ئاللا ئاشۇنىڭ قولىدا بەردى يا، بەرگەندىن كېيىن ئامانەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئاندىن كېيىن بۇ ئىشقا ئاساسەن ئاللا ئاندىن كېيىن بۇ ئىشنى قىلسا ئاللا مانىڭغىمۇ رىزىق يېتىدۇ دەپ ئاندىن كېيىن بۇنىڭكى ئۇرۇشىنى، جىھادىنى، ئىشنى ئوبدان قىلىپ، ئاندىن كېيىن تىجارىتىنى ئوبدان پۇل پايدا ئالىدىغان، مانا ئوبدان مەنپەئەت ئالىدىغان، مانا موك، موك، موك پايدا ئالىدىغان چوق قىلىپ بەردى. بۇ ئادەمنىڭكى موك، موك ئۇنداق جىق پايدا ئېلىشنىڭكى، پۇل جىق ئېلىشنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى ئەپزەللىكى ئەمەس. بۇ بىر سىناق. بۇ بىر نېمە ئۇ؟ ئىمتىھان. مەن مۇشۇ پۇلنى مۇشۇنداق بەردىم. قاراپ باقساق، بۇ ئادەم يا ئوقۇمايدۇ، يا بىلىدۇ، بىلمەيدۇ. ئاشۇنداق ئىشلار جۇققۇ ئەمدى. بۇنىڭدا بولمىسا ھەر ئەقىللىق، ھەر ئالىم، ئەھلى ئىلمى، ھەر پاراپپۇسى دوكتورلار بار. ئۇنىڭغىچۇ ئىش بولمايدۇ. شۇنداق قىلىمەن دەپ. ئەمما بۇ ئادەم بولۇپ قالدى. نېمە ئۈچۈن؟ ئەگەر بىزنىڭكى ئەقلىمىز بويىچە كىم بەك ئەقىللىق، كىم بەك ئىلىمدار، كىم بەك دوكتور، پاراپپۇسور بولسا، بۇ زادى كىم بەك ھەرىكەت قىلغان بولسا، بۇ ئادەم باي بولۇشى كېرەكتى. ئەقىل بۇنى تەلەپ قىلىدۇ. جاپا تارتىپ ئاشتاققان ئادەم ئەسلى شۇنداق باي بولۇشى كېرەك. چۈنكى ئىشلىدى-دە ئەمدى. ئا بايچۇ، ئۇنداق قىلىپ قويمىسىمۇ، مەلۇم جەھەتتە ئىشلەيدۇ. ئۇنچىۋالا قىلىپ قويسىمۇ، موك، موك، موك ئويلىمىغان يەردىن ئاشۇنداق پۇللىرى ئاۋۇپ ئاشۇنداق قىلىدۇ. بۇ ئىش ئۆزلۈكىدىن بولامدا؟ ھەرگىزچۇ بولمايدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇنىڭغا ئوخشاش مۇرسەل رىۋايەت قىلدى. چۈنكى مۇسا ئىبن سەئد بىر تابىئىي، سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ ئوغلى، بىر تابىئىي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرمىگەن. مانا بۇ ھەدىسنى ھاپىز ئەبۇ بەكرى بەرقانى دېگەن ئادەمنىڭ ئۆزىمۇ نېمە قىلغانتى؟ رىۋايەتچۇ قىلغانتى ئۆزىنىڭكى نېمىسىدە، ئۆزىنىڭكى سەھىھىدە. مۇتتەسىل بولغان ھالەتتە سەئدتىن، مۇسئەبتىن، مۇسئەب بولسا ئۆزىنىڭ ئاتىسى سەئد ئىبن ئەبى ۋەققاستىن دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىس ئاساس جەھەتتە نېمە؟ توغرا دېگەن گەپ. يەنە ئەبى دەردا ئۇۋەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. مەن ئاڭلىدىم دەيدۇ، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ابغوني الضعفاء فإنما تنصرون وترزقون بضعفائكم دەيدۇ. تەلەپ قىلىڭلار سىلەر، ئىزدەڭلار سىلەر ماڭا ئاجىزلارنى. ئاجىزلارنى ئىزدەپ مېنىڭ قېشىمغا شۇ ئەكېلىڭلار. مەن ئۇنى باقىمەن. مەن مۇشۇنى ئىزدەپ، تەلەپ قىلىپ، ئىزدەپ، تېپىپ، مېنىڭكى ھىمايەمنىڭ ئىچىگە شۇ مۇشۇ مېنىڭ قېشىمغا ئەكېلىڭلار. ئەمدى بۇلار ئاجىز بولغان بولغاندىن كېيىن ئاجىز يەيسى يوق، ئۆيى يوق، مۇشۇنداق ئىچەيسى يوق، كىيەيسى كىيىمى يوق. مەن مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، خەلق ساھابىگە بۇيرۇق قىلىپ، مېنىڭ قېشىمغا ئەكېلىڭلار. مېنىڭ قېشىمغا شۇ ئەكېلىڭلار. نېمىشقا؟ چۈنكى پەقەت سىلەر ياردەم قىلىنىسىلەر ۋە رىزىق بېرىسىلەر، سىلىنىڭكى مۇشۇنداق ئاجىز كىشىلەرنىڭكى سەۋەبى بىلەن. سىلىگە مۇشۇنداق ئۇرۇشنىڭ ئۈستىدە غەلىبە قىلىش، جىھادنىڭ ئۈستىدە غەلىبە قىلىپ، كاپىرنىڭ ئۈستىدىن ئاشۇنداق مانا غەلىبە قىلىپ، مانا ئاشۇ يەرنى ئېلىش ۋە ئولجا ئېلىش، شۇ ئىشلارنىڭكى ھەممىسى مەن مۇشۇ بىچارە بولغان ئادەملەرنىڭكى سەۋەبىدىن شۇ بولغان. ئانداق بولغاندىن كېيىن، ئەمدى بۇ يەردە ئەمدى ئۇرۇشتىن قايتقان ۋاقىت ئوخشايدۇ، قارىغان چاغدا ئولجا كەلگەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئانى شۇ بالا، بىچارىلەر، غېرىب مىسكىنلەرنىڭ ئۆزى ئۇرۇشقا چىقمىسىمۇ، مەن ئاشۇنىڭكى سەۋەبىدە سىلەر ئەكەلگەن ئولجا مۇشۇنىڭ ھەققى. ئانداق بولغاندا بۇنى قىچىرىپ ئەكېلىڭ ماڭا. مەن بۇلارغا مۇشۇ ئولجىنىڭكى مەلۇم ئۈلۈش قىسمىنى ئۆزىنى نېمە قىلىمەن؟ بېرىمەن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن مۇشۇ غېرىب، مىسكىن، بىچارە، ئاجىز، يېتىملارغا مېھرىبان، مۇھەببەتلىك قىلىپ، مانا بۇنى ئىچىنى ئاغرىتىپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن بىر يەنىكى ئەھۋالنىڭ ئوبدان بولۇشى، بىر ئادەمنىڭ پۇلدار بولۇپ، ناھايىتى ئوبدان، ياخشى مۇشۇنداق بولۇشىنىڭكى ئۆزى، توغرا، ئۇ ئادەمنىڭكى مەلۇم قىسمى جەھەتتە مانا تىرىشىشى، ئۆزىنىڭكى مەلۇم بىر ئالاھىدىلىك بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئومۇمىيسى ئاساس جەھەتتىن شۇ ئادەم بىلەن بىللە ياشاۋاتقان، شۇ ئادەمنىڭكى تەۋەلىكىدە بولغان غېرىب، مىسكىن، بىچارە، يېتىم، قىز، ئەر، ئايال، مانا مۇشۇلارنىڭكى سەۋەبىدىن ئاندىكى بۇ ئادەمنىڭكى قولىغا شۇنداقچۇ پۇل كېلىكلىك. پايدا شۇنداق ئېلىقلىق. بۇ يەردە ئاللا تائالا ھەر ئادەمنىڭكى رىزقىنى ئاپىرىپ، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامنىڭكىدەك يا ئىسا ئەلەيھىسسالامنىڭكى قويمىدەك موققۇت ئاسماندىن چۈشۈرۈپ بەرمەيدۇ. ھەممىسى نېمە قىلىقلىق؟ ئاللا تائالا ئىنسانلارنىڭ رىزقى سەۋەبكە باغلىقلىق. سەۋەبكە باغلىغان بولغاندىكىن، مانا بۇلارنىڭكى ئاللا تائالا مۇشۇنداق ئاجىز قىپتۇ، بىچارە قىپتۇ. مانا بىچارىنىڭكى ئاجىز قىلىشنىڭكى ئۆزى، مانا بۇ نېمە ئۇ، ئۇلار ئۈچۈن بىر نېمەت. ئەگەر شۇنىڭغا رازى بولۇپ، مانا قەلبىدىن رەسمىي تەستىقلاپ، مانا ئاللا قىلغان بىر تەقدىركەن دەپ ئىشىنىپ، مانا پۇل بارلارغا، ئاشۇنداق نەرسە بارلار كىشىلەرنىڭ ئۆزىگە مانا ئۆچمەنلىك قىلىپ، ھەسەت قىلىپ، چىدىماي ئوغرىلاپ، مانا ئاشۇنداق ئىشنى قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئەگەر ئۇنداق قىلىپ قالغان بولسا، ما ئاجىزلىقنىڭكى مۇكاپاتى بولغان نەرسە ئالالمايدۇ. مانا ئاشۇنداق قىلىپ، ئۇنداق ئىشنى قىلماي، مانا نېمە قىلغان بولسا، مانا بۇنىڭغۇ مۇشۇ ئىنسانلارنىڭكى يەر شارىدا قانداقكى باشقا ئىنسانلار ياشاش ھەققى بولغاندەك، بۇنىڭمۇ ئاشۇنداق ھەققى بار. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى رىزقىنى، مانا ئادەمگە ئاللا پۇلنى جىق بەردى، ئىمتىھان، بۇنىڭمۇ بىر ئىمتىھان. ئانداق بولغاندا بۇ ئادەم بېرەمدۇ، بەرمەمدۇ؟ مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاللا ئاندىن كېيىن بۇ بايلارنىڭكى، قولدا ئىلكىدە بار كىشىلەرنىڭكى ئۆزىگە مۇشۇنداق پۇل، بىر نەرسە كېرەكنى بېرىشى ماشۇنىڭكى سەۋەبى، مانىڭ ھەققى. شۇڭا ئىسلام دىنىمىزدا مانا زاكاتنىڭكى بېرىشنىڭكى ئۆزى نېمە؟ پەرز. يەنى ھەر بىر ئادەمنىڭكى مانا مەلۇم نىساب يەتكەندىن كېيىن 2.5% نەرسىنىڭكى ئۆزى بۇ ئۆزىنىڭ ئەمەس. ئۇ پۇل تاپقان ئادەمنىڭ، باينىڭ ئەمەس. بۇ كىمنىكى؟ قۇرئانى كەرىمدىكى سەككىز تۈرلۈك يەردىكى كىشىلەرنىڭ ھەققى ئۇ. ئانى ئۆتكۈزۈپ قويدى. يەنى ماڭا بېرىڭ دېگەن گەپ، ئانى ئېلىپ ماڭا بەرگەندىن كېيىن سىزنىڭكى پۇلىڭىز ئىچىگە مالنىڭ ھەققى كىرىپ كەپتۇ، ئانى بېرىڭ دېگەن گەپ بولدى. شۇڭا ئۇنى بەرمەي، ئۇنى يېسە، نېمە بولدى؟ ئىسلام دىنىمىزدا مانا ھارام بولىدۇ. گۇناھ ئۆتكۈزگەن بولىدۇ. مانا مۇنداق بۇ. گۇناھ ئۆتكۈزگەن بولىدۇ. بۇ ئېغىر نېمە بولغان بولىدۇ؟ ئۇ گۇناھ بولىدۇ. ئەمدى زاكاتتىن باشقا بايلارنىڭكى قولىدا، بايلارنىڭكى ئاشۇ زاكات بېرىشتىن باشقا يەنە غېرىب مىسكىنلەرنىڭ ھەققى بارمۇ، يوقمۇ؟ بۇنى قارىتا شۇڭا ئۆلىمالىرىمىز زاكات بەردىم دەپ قاراپ تۇرماي، بايلارنىڭ ئۆزى بۇنىڭدىن باشقا، يەنە زاكاتتىن باشقا غېرىب مىسكىنلەرنىڭ ئۆزىنىڭكى، مانا ئاش بايلارنىڭكى مال-مۈلكىدە ھەققى بار دەيدۇ. نېمىشقا؟ بۇنىڭ توغرىلىق ئايەت بار. لىسسائىل ۋەل مەھرۇم دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئانداق بولغاندىكىن، بۇ بىز زاكاتنى بەردىمغۇ دەپ تۇرۇشلا توختاپ تۇرۇشقا بولمايدۇ. مانا بۇنىڭدىن باشقا مۇشۇنداق غېرىب مىسكىنلەرگىچە نېمە قىلىش كېرەك؟ بېرىش كېرەك. بۇنى بۇنداق زاكات بەرگۈدەك ھالەتكە ئەكېلىشنىڭ ئۆزى مۇشۇ كىشىلەرنىڭ سەۋەبىدىن بولغان. مۇشۇ كىشىلەرنىڭ سەۋەبىدىن ئاندىن كېيىن ئۇ ئادەم زاكات بەرگۈدەك بولۇپ، ۋاي مەن باي پۇل دەپ مۇشۇنداق كېرىلىپ ماڭىدىغان ھالەتكە كەلگەن. ئەگەر ياخشى ئادەم بولمىسا، ياخشى ئادەم بولسا ئۇنداق دېمەيدۇ. يەنى كېرىلىپ ماڭمايدۇ، بۇ بىر ئامانەتكەن دەپ ئەبۇ بەكرى، ئۆمەر، ئۇنىڭدىن باشقا ئوسمان، ئابدۇراھمان ئەۋف قاتارلىق ساھابىلەردەك بولىدىغان گەپ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا بۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلىدىغان، مانا ئەخلاقلىق، ئەخلاقى ياخشى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ تەلىماتىغا ئۇيىدىغان ھەقىقىي تەقۋا مۇسۇلمان، مانا مۇۋەھھىد مۇجاھىدلاردىن قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.